گلاس چاہ واسطے۔ اصلاحی قرآنی محفل۔ سبحان اللہ۔ جتنے احباب آئے ٻیٹھے ہو، آندے پئے ہو، اللہ سارے کوں قدم قدم تے کروڑاں نیکی عطا فرماوے۔ آمین۔ اور جنہاں نے سوہݨی محفل دا انتظام و اہتمام کیتا ہے، تمام احباب، بالخصوص جناب بھائی محمد فدا حسین صاحب، بھائی محمد اقبال حسین صاحب، بھائی محمد ممتاز حسین صاحب، اللہ تعالیٰ انہاں دی کوشش قبول فرما کے جیڑھی انہاں اپݨی اماں واسطے رزق حلال دے وچ کیتی ہے، اللہ انہاں دے رزق دی برکت عطا فرمائے۔ اور اللہ اوں اماں دے درجات بلند فرماوے۔ بتقاضا بشریت زندگی وچ انہاں کولوں کوئی اعمال وچ غفلت یا سستی تھی ڳئی ہووے، اللہ پاک بی بی پاک دی چادر دا صدقہ اللہ معاف فرماوے۔ آمین، آمین۔ بی بی سئیݨ دی چادر دا سایہ ہی نصیب فرماوے۔ اللہ سوہݨا حضور دی شفاعت نصیب فرماوے۔ آمین، آمین۔ اور پسماندگان کوں صبر جمیل اجر عظیم عطا فرماوے۔ جناب ساݙے عزیزم محمد عبدالرؤف بھی رابطہ کیتا، حکم فرمایا، اللہ پاک کرم کیتا، حاضری ہو ڳئی۔ میکوں سویرے بھی انہاں آکھیا کہ اساں 10:30 وڄے ختم پڑھوا ݙیسوں انشاءاللہ۔ تے جتنی دیر تہاݙی طبیعت مزاج، زبردستی تاں ہوندی کائنی، جتنے تہاݙا دل منے خوشی نال سݨیا کرو، جتھاں وی ڳئے کرو۔ ہاں، کیونکہ حدیث قرآن پڑھیندی پئی ہووے تے ول بندہ تھوڑا جیہاں سست تھی ونڄے یا غفلت دا شکار تھی ونڄے تے بندے دے اعمال چلے ویندے۔ جیڑھا قرآن دے اتے غفلت کر ٻہوے، قرآن کوں کنڈ کر ٻہوے، توجہ نہ ݙیوے، ایں وجہ توں جتنی دیر ٻیٹھے خوشی نال ٻیٹھے، ساݙے اعمال ضبط نہ تھی ونڄن۔ اس واسطے تساں آئے ہو، قل خوانی کرݨ دا مقصد اے بھی اڄ یاد رکھ لو، آواز ودھاؤ ذرا، پاور آ گئی، ڈبیاں دی آواز تے میڈی تھوڑی جہی ہور کھولو، مڈ تے پاور آ گئی۔ قل خوانی ساݙے اتے فرض واجب کائنی وے۔ ٹھیک ہے۔ کہ اوہ اساں آپ برادراں والے ہک ٻئے تے فتوے لا سڳدے ہیں، لیکن اللہ رسول دی بارگاہ وچ کوئی ساݙے تے گناہ کائنی جو تساں لازمی دیگاں پکاؤ، لازمی تساں ادھار چا کے، قرض چا کے، سود چا کے، ڈھانڈا ویچ کے، زمین دا ٹکڑا ویچ کے۔ اساں کریندے ودے ہیں فارمیلٹی، لوگ کیا آکھسن، شریک کیا آکھسن۔ اساں شریکاں کوں خوش ودے کریندے ہیں، رب کوں خوش نہیں سے ودے کریندے۔ جݙاں توں شریکاں دے چکر چوں نکل آسیں، منینے ہیں شریک وݙے بھیڑے ہوندے، وݙے بھیڑے ہوندے۔ شریک ہر محکمے وچ، ہر شعبے وچ شریک وݙے بھیڑے ہوندے۔ اے تہاکوں پتہ ہے۔ تے اگر شریک چنڳے ہوون ہا تاں رب اپݨے شریک بݨاوے ہا چا۔ سبحان اللہ۔ ریکارڈ کر یار اشفاق جی دا، اے ݙتیاں کر۔ چلتے ہیں پھر بے شک۔ شریک وݙے بھیڑے ہوندے، منینے ہیں، منی ودے ہیں۔ انہاں کول پچھو جنہاں شودیاں کوں شریکاں دے منڈ ملدن، ملک چھوڑ ویندن، گھر چھوڑ ویندن، علاقہ چھوڑ ویندن۔ شریک وݙے بھیڑے ہوندے۔ لیکن شریک کوں دنیا داری تک رکھ، جݙاں دین مصطفیٰ دی بات آ ونڄے، اوں ویلے شریک لکھ کھڑے آکھن، لکھ کھڑے فتوے لاون۔ اے نہ سوچ جو شریک کیا آکھسن، اوں ویلے ایہو کجھ آکھے، اللہ رسول کوں کیا منہ ونڄ ݙکھیساں۔ حق ہے قاری صاحب، حق، حق، جیوو پئے قاری صاحب، جیوو پئے۔ جݙاں تساں اے لوگ کیا آکھسن، ایں چکر چوں نکل آئے، میں آہدا رہنا تساں ولی بݨ ویسو۔ سبحان اللہ۔ سارے نہ ٻولو، جیڑھے ولی کوں منیندے پئے او تاں ٻولو۔ سبحان اللہ۔ بس اساں ہی من تے چائے ودے ہیں، لوگ کیا آکھسن، ہیں؟ پیو دی قل خوانی نہیں سی کیتی، ماں دی قل خوانی نہیں سی کیتی، ایں نہیں سی کیتا، ایں نہیں سی کیتا۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ مطلب شریکاں دی، میݙی اماں دا جیڑھا وصال تھیا، چلو اساں اپݨی اوقات دے مطابق جیڑھا لنگر شریف ہے، حیثیت مطابق اساں پکایا۔ اچھا، تے بعد وچ کئی بندے او ہوندے تے شریک نہ، شریک ودے آکھے، ہیں سئیں کاراں تے چڑھے ودن تے ݙو پھنڈری گھنن آ جا، میں تے تیرا ڈھڈ بھروں ہاں۔ اللہ۔ شریک تاں نہیں چھڑیندے قبر تک، سونے دا نوالا کھوا دینا، شام کوں آکھسن، پکایا کہیں نے، مرچاں ڈھیر ہن۔ تے مرچاں اوویں لڳدین۔ بے شک۔ اللہ اکبر۔ اللہ واسطے میں ہتھ ٻدھی ٻیٹھا ہاں، اپݨے آپ کوں اوکھا نہ کرو، لا اکراہ دین، لا اکراہ فی الدین، ساݙے دین جبر کائنی۔ بے شک۔ اچھا، ہݨ کل کول میݙے تے فتویٰ ٹھوکی کھڑے ہو تے بس روکی ڳئے قل خوانی کولوں۔ قل خوانی دا مقصد کھاوݨا نہیں، پڑھ کے مرݨ والے کوں فائدہ پہنچاوݨا ہے۔ بے شک، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ میں ایہو کجھ آہدا ہے، پرلے علاقے جو میں وینداں نا، ول اݙے آنداں تاں میݙا اتھاں ہاں سڑدے۔ اݙے لوکاں دے وچ اے چیز ہے، او مجمع مل کٹھے کرݨ، ہزاراں دے مجمع ہوندے نے قل خوانیاں تے۔ لیکن کھاوݨ پیوݨ والا چکر اتھاں کائنی ہوندا، بس ختم پڑھیا، دعا منگی تے گھر۔ کیا بات، کیا بات۔ میݙے علاقے کوں کݙݨ شعور آسی، کݙاں اے کریسی؟ اللہ واسطے مہربانی کرو، قل خوانیاں کرو، لوکاں کوں سݙو۔ ایں نظریے نال سارے آون جو میں دوستی نبھاوݨ نہیں آندا، رشتے داری نہ، صرف ایہو کجھ آ کہ اللہ دی رضا دی خاطر آندا پیاں۔ جیڑھا مر کے دنیا توں چلیا ڳئے، اڄ میں اوندے نال کوئی بھلائی کریساں، مرݨا میں اے، کل کوئی میݙے پچھوں بھلائی کریسی۔ سبحان اللہ، بے شک۔ حق ہے قاری صاحب، حق۔ تے میݙی تقریر بندیاں کوں پچدی نہیں۔ میں تقریر کر کے چلیا وینداں تے ول مہینہ مہینہ بندے دے دھوئیں نکلدے ودے۔ ہݨ پچھلے جمعے میں تقریر کر رہیا جئی والے، اے بندہ گواہ کھڑے تھیا، موقع دا گواہ کھڑے۔ اڄاں تک بندے دے دھوئیں نکلدے ودے۔ میں کوئی سود تے شراب تے رشوت دی ڳالھ تے کیتی ہے۔ اللہ اکبر، سبحان اللہ۔ ہاں۔ کئی آکھدے کوں کہیں سݙے، کئی کوڑی ڳالھ کریندے پئے۔ ایں جوان کھڑے ہیں کہ میں سݙے۔ بے شک، بے شک، بے شک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایکوں روکیا نہیں وی آکھے۔ وقت مرو، تساں شراب چھوڑ ݙیو، تساں سود چھوڑ ݙیو، رشوت چھوڑ ݙیو، حرام کاری چھوڑ ݙیو۔ ہیں؟ دھوئیں لوکاں دے نکلدن، لیکن کیا کریسوں؟ حق آکھݨا ہے۔ مولا علی سرکار فرمیندن، ساری کائنات ہک پاسے تھی کھڑے زندگی چا کے، میں علی کلھا کھڑا ہاں۔ فرمایا، میں ول وی حق آکھساں، بھاویں جان دے ٹکڑے ہو جاوے۔ کیا بات ہے، کیا بات ہے، حق ہے قاری صاحب، حق۔ سچی ڳالھ بھاندی جو کائنی، کوڑ جو ڳیا رچ۔ بے شک، حق ہے قاری صاحب، حق۔ میں تقریر کر کے اشفاق تے میں نہیں ݙساں، حقیقت ہے، ترے چار بندے میݙے گھر آ کے میکوں مبارک ݙے ڳئے، قاری صاحبا، اے ڳڑھ دے وچ ونڄ کے جتھاں کن بیماریاں دا ڳڑھ آ، اتھاں ونڄ ٹیکے لائن۔ حق ہے قاری صاحب، بے شک، بے شک۔ اللہ کریسی میݙی عوام جاڳدی آندی ہے، جاڳ ویسی۔ اساں حق دا پرچار کرݨے، میکوں کوئی لالچ نہیں۔ اچھا، میکوں ݙسو، عرصہ تھی ڳئے میں لنگراویں آندا رہنا، میں تہاݙے کول کوئی مربعے ناں کرا ݙیاں، کوئی بندہ آکھے جا۔ نہیں، نہیں، نہیں۔ تہاݙے کول کدے میں فیس دا مطالبہ کیتا ہووے؟ نہیں۔ ٻولو۔ بعض اوقات میں اپݨے گھروں گݙی دا پٹرول بھر کے ول تہاݙے کول آنا۔ حق ہے، بے شک۔ لیکن تساں کم از کم اتنا تاں ݙیکھو جے، اڄ جیڑھا بندہ ساݙے نال اتنا مخلص ہے، ساݙا فائدہ سوچیندے، میں چاہنا تہاݙی قبر حشر سوہݨا بݨے۔ حق ہے، حق۔ ڳل قرآن دی کرے نا، میں ہتھ ٻدھی ٻیٹھا، بھاویں تیݙا استاد ہووے، بھاویں تیݙا پیر ہووے، بھاویں تیݙا مولوی ہووے، بھاویں تیݙا امام ہووے، بھاویں تیݙا پیو ہووے، بھاویں تیݙا بھرا ہووے، ڳل قرآن دی آ ونڄے نا، ساری دنیا کوں چھوڑ ݙیوے، لیکن قرآن کوں کنڈ نہ کرے۔ ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ، صدقے۔ جیوو پئے قاری صاحب، جیوو پئے۔ استاد چھوڑنا پوے چھوڑ ݙیوے، مولوی چھوڑنا پوے چھوڑ ݙیوے، پیر کوں چھوڑنا پوے چھوڑ ݙیوے، رب دے قرآن کوں کنڈ نہ کرے۔ کیا بات۔ ہݨ ہک بندہ کوئی میں لڳدے کاوڑا ٻیٹھے، ٻولیندا نہیں پیا۔ سبحان اللہ۔ ہاں، قرآن دے نوکر بݨو، قرآن دے، بھاویں اݨ پڑھ کیوں نہیں، قرآن دا نوکر بݨ۔ بس ایہو میرا اپیل ہے، میرا درد جیڑھا میں ہر بار آ کے جتھاں موقع ملدے، تے ہݨ ہولے پہلے ساݙے جیڑھے وچ وڄن نا ٹرڑے مولوی، او بچہ ساݙے چاولاں the plate نہ بند تھی ونڄے۔ او جو جے کہیں دا ݙکھ سکھ یا میلاد the mood بݨ ویندا پیا، حقانی صاحب گھر، او پہلے نہ غلط بندے اس نے او تاں 50,000 فیس گھندے۔ بس سڄو ݙرے سو تے نہ اوندے نیڑے لڳسے نہ کھے۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ گھنݨ والے جئیں تے گھندے بھی ہیں، الحمدللہ، ایسی بات نہیں، لوگ آپے ݙیندے بھی ہیں۔ اے قرآن دا دین کوئی نہیں لہا سڳدا، لیکن میں اپݨے علاقے دی کوشش کریں، میں ودا اصلاح کراں۔ ایں واسطے ہر واری میں تہاکوں آہداں، اپݨے ٻالاں کوں میݙے مدرسے 4 سال دا بھیج ݙے، صرف 4 سال۔ کیا بات۔ ول قیامت آلی اپݨا رنگ ݙیکھے۔ چلو ہݨ میں تقریر شروع کراں، ناراض نہ تھئے ٻیٹھے ہو۔ کیا بات ہے، سبحان اللہ۔ اے اصلاح میری مجبوری ہوندی ہے، میں کوشش کریندا رہساں۔ جی حافظ صاحب، بڑی مہربانی۔ کیا بات۔ ہاں، کوئی منے نہ منے اوندی مرضی، لیکن اساں اپݨا فرض نبھاوݨے۔ بے شک۔ اللہ پاک تہاکوں جزا عطا فرماوے، تساں محبت نال سݨدے وے، یاد کریندے وے، ڈھیر سارے میرے دوستاں دے فون آئے، قاری صاحب آندے پئے وے لنگراویں؟ میں کہیا یار آندا پیاں۔ آندے پئے وے سہی، کتنے بجے تقریر ہوندی؟ میں کہیا انشاءاللہ 10 بجے تقریر میری شروع تھی ویسی۔ میکوں انہاں آکھیا 9:30، میکوں پتہ ہی 10 بجے تھیندی۔ بے شک۔ اور تساں اوں اماں واسطے، جیندے واسطے آئے ٻیٹھے وے، اور اوں اماں واسطے جتنی دیر ٻہو، محبت نال اوکوں فائدہ ڈھیر توں ڈھیر۔ سبحان۔